عرش ڪئي آ التجا، مولا اهو احسان ڪر. ڪاڏيان سبحان الله. عرش سوال پيو ڪري ته مالڪ هڪڙو احسان ته ڪر. هڪڙو ٿورو تنهنجا ته ٿورا اربين کربين آهن، هڪڙو ٿورو ٻيو ڪري ڇڏ. الله ڄاڻي ٿو سڀ ڪجهه. الله ٿو پڇي ڇا؟ چئي ٿو عرش ڪئي آ التجا، مولا اهو احسان ڪر، اڄ محمد پاڪ کي منهنجي مٿان مهمان ڪر. اڄ محبوب کي مون تي مهمان ڪر ته اڄ مان محبوب جا قدم چمي ڍؤ ڪيانس. عرش ڪئي آ التجا، مولا اهو احسان ڪر. گڏجي گڏجي الله ڪري توهان کي هن شعر جي صدقي مولا مدينو ڏيکاري. گڏجي سڀ. عرش ڪئي آ التجا. مولا اهو احسان ڪر اڄ محمد پاڪ کي منهنجي مٿان مهمان ڪر. الله ڪري شل اها رات اچي محبوب مون جهڙي ڪميني جي اڱڻ به مهمان ٿئي. محبوب آئون لائق ته ناهيان. آئون لائق ته ناهيان پر يار محبوب ته محبوب آ نه. الله ڪري شل اهڙي ڪا رات اچي ته محبوب الله عرش جي به ڳالهه قبول ڪري ورتي اسان به گڏجي دعا ڪيون ته مالڪ تو عرش جي التجا مقبول ڪري محبوب کي مهمان ڪيو هاڻي هڪڙي رات محبوب کي اسان وٽ به مهمان ته ڪر نه. اسان جو اڱڻ ڏاڍو پليد آ، اسان جو سينو ڏاڍو پليد آ، اسان جو دل ڏاڍو پليد آ، هن ۾ دنيا ۽ دنيا وسيل آ، پر سهڻا تنهنجا قدم لڳندا ته هر شيء پاڪ ٿي ويندي. اهو اڱڻ تنهنجي لائق ته ڪونهي، لائق ته ڪونهي، پر سهڻا آهيون ته تنهنجا نه ڪو جي هي هان تي هي ته به ٻانهي ٻارو چل جي. اسان جي ته ڳالهه ئي ڪونهي. هو جا پائن پير ۾. تنهن جتي انا جي هي حجت هوت پنهل سين، مون ڪميڻي ڪي هي، ازلون واريء ڄام جي پلي آئون پئي ڀٽائي ٿو چئي، آهيان ته ڪوجهو ڪمينو، پر ازل ۾ رب لکي ڇڏيو هو ته تون محبوب جو امتي آن. هاڻي ويساري ويهي تن ڪيچن کي مان ڪيئن رهان. سهڻا! تون اسان کي ته وساري ڪونه ٿو، اهو ڪو پل ئي نه ايندو، پر جيڪڏهن آئون ڪمينو توکي وساري ڇڏيان ته منهنجو ته دنيا ۾ زنده رهڻ جو حق ئي مون کي ڪونهي. ته عرش ٿو چوي مالڪ! عرش ڪئي آ التجا، مولا اهو احسان ڪر، اڄ محمد پاڪ کي منهنجي مٿان مهمان ڪر، اڄ محمد پاڪ کي منهنجي مٿان مهمان ڪر. سبحان الله ڏاڍيان ڏاڍيان سبحان الله. او فرش جي ڀاڳن ڀلي سان ڀيٽ ڪيئن منهنجي ٺهي. روز ٿو قدمن شريفن جا مزا وٺندو رهي. روز ٿو محبوب جا قدم چمي. منهنجي ريس زمين سان ناهي. هروڀرو مناظرو ڇيڙيو هئم منهنجي ريس زمين سان ناهي. زمين ته هر روز محبوب جي قدمن کي به چمي ٿي. محبوب جي جسم مبارڪ کي به چمي ٿي. محبوب عليه الصلوة والسلام جي زلف مبارڪ کي به چمي ٿي، محبوب جي ختم نبوت جي مهر کي به چمي ٿي، منهنجي ڀلا ڀيٽ زمين سان ڪهڙي؟ پر يار آهي جو محبوب ته هاڻي انگل ته ڪيان نه. فرش جي ڀاڳن سان ڀيٽ سان ڀلي ڀلن سان ڀيٽ ڪيئن منهنجي ٺهي؟ روز ٿو قدمن شريفن جا مزا وٺندو رهي. اڄ کڻي مون ڏي اچي. اڄ حبيب مون ڏي اچي. اڄ کڻي مون ڏي اچي. فائق اهو اعلان ڪر. اڄ محمد پاڪ کي. منهنجي مٿان مهمان ڪر. اڄ اڄ حبيب کي گهراء. هاڻي حبيب جو التجا ٿي وئي قبول. ماڻهو کي شوق هوندو آ ته يار اڱڻ اچي. يار اڱڻ اچي. پر جڏهن يار اڱڻ ايندو آ نه ته ماڻهو وري پريشان ٿي ويندو آ. پوء خبر نه پريشاني ڪهڙي هوندي آ. پوء پريشاني هوندي آ ته يار کي ويهاريان ڪٿي. اوچتو جو پير سائين سردار ڪنهن فقير جي گهر اسريل اوچتو بنا پروگرام جي اوچتو اچن ته ماڻهو پريشان ٿيندو ته هاڻي ويهاريان ڪٿي؟ مان چيو هتي ويهو، وري چيو نه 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 هي جڳهه توهان جي لائق ڪونهي، بيهو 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 هي انتظام ڪيان هتي ويهو، وري چيو نه نه سائين نه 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 هتي به نه، او هتي ويهو، ماڻهو انهي پريشاني ۾ ئي پريشان ٿي ويندو. ماڻهو انهيء پريشاني ۾ ئي پريشان ٿي ويندو ته ڪٿي ويهاريان ته اهو عشق جو هڪڙي پنهنجو مزاج ۽ پنهنجي رمز آ ته اڳ ۾ ماڻهو چوندو آ ته يار اڱڻ اچي پر جڏهن اچي ته پوء انهيء پريشاني ۾ هوندو آ حليما گهر ڪدي ويکي ڪدي سرڪار نون ويکي. محبوب ته آيا پر هاڻي حليما پئي چوي ته منهنجو اڱڻ ته محبوبن جي قدمن جي لائق ناهي نه حليما گهر ڪدي ويکي پنهنجي ڪلي ڏي پئي نهاري. ۽ وري محبوب ڏي پئي نهاري. حليما ڪر ڪدي ويکي، ڪدي سرڪار نو ويکي، مين ڪهڙي سيج تيري لئي سجاوان يا رسول الله. مهرباني ڪري آيا ته آهيو، پر هاڻي لائق منهنجي جڳهه ڪونهي، پر سهڻا جهڙا به آهيون آهيو ڪنڙا ڪوجها بس قبول پئون. هاڻي الله راضي ٿيو، عرش جي ٿي التجا پوري. منٽ ٻه مٿي وڌندا ڪاوڙبو ته ڪونه. عرش جي ٿي التجا پوري، هاڻي وري چئي ٿو. ٿي ها چنتا ستائي، ڪيئن گذاريان چين سان، جلد آڻج دلربا کي، پر اچي نالين سان. محبوب اچي ته پنهنجو پيزار مبارڪ پائي اچي ته متان ان ڳالهه ۾ زمين گوء کڻي وڃي ته تون محبوب جا قدم ته چميا پر مان ته نالين به چمندي آهيان. چي الله تون الائي حبيب کي وري گهرائين الائي نه گهرائين اڄ جي مهرباني ڪئي ٿئي ته محبوب کي چئجان نالين پائي اچي. محبوب جا قدم ته وڏي ڳالهه آ. مان مصطفيٰ جا قدمن سان لڳڻ واري نالينن کي به چمي قيامت تائين ٻڌائيندس او نڀاڳا! ڪهڙي مصطفيٰ منجهان عيب ٿو ڪڍين؟ جنهن جي قدمن جي نالين کي چمڻ جي لاء عرش بيتاب آ. تون پڙهين به ته ڇا پڙهين؟ ان حبيب منجهان تون عيب ٿو ڪڍين پيو. ٿي ها چنتا ستائي، ڪيئن گذاريان چين سان، جلد آڻج دلربا کي، پر اچي نالين سان، شرف قدمن جو ڏياري، منهنجو به وڌ مان ٿئي، اڄ محمد. مالڪ مان عرش آهيان تنهنجو، پر جي مصطفيٰ جا قدم لڳندا ته منهنجو مان اڃا مٿانهون ٿي ويندو. او پنهنجي قدرت سان ڌڻي دلدار آڻي ٿو سگهين، پنهنجو جسماني تر پنهنجو جسماني طرح سان يار آڻي ٿو سگهين. چي ڪيئن ويو منهنجو عقل جا انڌا، ويو ڪون رب وٺي ويو. جي توکي نبي جي طاقت تي اعتراض ته پوء توکي الله جي طاقت تي اعتراض، جي الله جي طاقت تي اعتراض پوء ته تون ٿئين ڪافر، ڪافر ٿي وئين ته ٽٽي ويئي نڪاح، نڪاح ٽٽي ته جيڪي ٻار ڄڻيئين سي حرام جا، ۽ جيڪي حرام جا سي وري حلالي، مصطفيٰ اهي حلالي نه هوندا، جيڪي حلالي نه هوندا سي بي ادب ئي رهندا. ادب حلالي ٻار کي ايندو آهي. پنهنجي قدرت سان ڌڻي دلدار آڻي ٿو سگهين، پنهنجو جسماني طرح سان يار آڻي ٿو سگهين، مان به پنهنجو منهن مٿي ڪيان قرب عالي شان ڪر، اڄ محمد پاڪ کي منهنجي مٿان مهمان ڪر. هاڻي محبوب جيڏي مھل الله اڪبر چئي ٿو عرش جو اهڙو انگلڙو ڪون موٽايو خدا ۽ وحي جبريل کي هي حڪم فرمايو خدا. رب راضي ٿي پيو. الله آسمان جو اهو انگلڙو موٽايو ڪونه، مڃي ورتو ته محبوب کي تو ڏي گهرايان ٿو، محبوب کي تو ڏي گهرايان ٿو. عرش جو اهڙو انگلڙو ڪونه موٽايو خدا ۽ وحي جبرئيل کي هي حڪم فرمايو خدا يار جي تشريف جو اڄ عرش تي اعلان ڪر اڄ محمد پاڪ کي منهنجي مٿان مهمان ڪر. الله اڪبر واه ري عظمي واه عشق پنهنجو پنهنجو هوندو آهي هر ڪنهن جو ۽ الله هر ڪنهن کي ڏات ڏيندو به ناهي هر ڪنهن جي پنهنجي پنهنجي ڏات آهي. هن دنيا ۾ دلربا جي لاء تان هر شيء سڪي، عرش ڪرسي لوح سڀ ڪجهه مصطفيٰ جي لئه سڪي. رڳو تون ڪلمو پڙهڻ وارو ئي ڪونه ٿو سڪين، الله جو عرش به مصطفيٰ جي قدمن کي چمڻ جي لاء سڪي ٿو. ۽ اهو ئي ايمان آ. خدا جي عزت و جلال جو قسم آ، اهو جيڪا حب آ نه اها حب عشق جي پنهنجي رمز آ. بعض عاشق لکندا آهن چوندا آهن ته محبوب کي ڳوليان ته ملي وڃي. ماڻهن عشق جو پنهنجي تعريف ڪئي آ. بعض ماڻهن چيو آهي ته عشق جي معراج اها آهي ته محبوب محبوب ملي وڃي. پر بابو فريد ٿو چئي، غلام فريد ٿو چوي نه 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 ملي ويو ته وري عشق گهٽجي ويندو. چئي ٿو سدائين يار کي ڳوليان پر يار نه ملي. سدائين يار کي ڳوليان، سدائين يار کي ڳوليان پر يار نه ملي. انهي تانگهه ۾ مري وڃان جو اها منهنجي تانگهه هر روز وڌندي رهي، وڌندي رهي، وڌندي رهي تان جو جيڏي مهل روح نڪرڻ جو وقت اچي نه پوء علامه خادم حسين فرمائي ويا ته جيڏي مهل اهي تانگهه وارا مرندا آهن نه پوء انهن جو مرڻ مردودن وارو ڪونه هوندو آهي، جنهن ۾ اها موت ايندي آهي، روح جب ميري پيراهن خاڪي سي نڪلي تو روضي سي آواز آئي وو ميرا فقير آيا، جنهن ۾ اهو وقت ايندو آهي ته پوء يار پاڻ استقبال جي لاء ايندو آهي. يار پاڻ استقبال جي لاء ايندو آ. چئي ٿو هن دنيا ۾ دلربا جي لاء تان هر شيء سڪي، عرش ڪرسي لوح سڀ ڪجهه مصطفيٰ جي لئه سڪي، تون به عزمي تنهن پرينء جو. الله اڪبر. تون به عزمي تي پرينء جو خوب شان بيان ڪر، اڄ محمد پاڪ کي منهنجي مٿان مهمان ڪر. بس اهو آخري شعر گڏ دهرايو ته پوء بس دعا گهرو، اڄ محمد پاڪ کي منهنجي مٿان. عرش ڪئي آ التجا مولا اهو احسان ڪر اڄ محمد پاڪ کي منهنجي مٿان مهمان ڪر.